السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ امید کراں سارے دوست بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ ماشاءاللہ ساݙے نال ساݙے پیارے بھائی، بڑے بھائی فلم سٹار اکبر سلطان صاحب نال ٻیٹھن، اور ماشاءاللہ اے ٻہوں وݙے ایکٹر ہن، نال فلم سٹاریں دیاں اپݨا آواز انہیں نے کڈھدن۔ ماشاءاللہ تہاکوں آواز سݨیسن فلم سٹار شاہ رخ خان اینڈ امیتابھ بچن صاحب اینڈ ساݙے پاکستانی کنگ محمد شان صاحب دیاں، اور اپݨی آواز وی سݨیسن انشاءاللہ۔ جی، کیا حال ہے اکبر سلطان صاحب؟ جی، السلام علیکم دوستو، میں آپ سب کا دوست اکبر سلطان، اور ماشاءاللہ اللہ آپ لوگ کو سلامت رکھے، ہماری بھی دعائیں۔ آمین۔ آج ہم غفار بھائی کے ساتھ ہیں، ماشاءاللہ بہت اچھا لگ رہا ہے ماشاءاللہ۔ آپ کو چھوٹی سی وائس سناتے ہیں انشاءاللہ، اور پسند آئے تو آپ بولنا ضرور، نہ پسند آئے پھر بھی ضرور بولنا، پھر آگے ہم اس کو اور اچھا بنا سکیں۔ بالکل، بالکل۔ جی غفار بھائی، آپ بولیے، ہم آپ سے بات کرنا چاہتے ہیں، بولیے۔ جی بھائی جان، آپ سب سے پہلے تو اپنا محمد شان کنگ صاحب کی جی، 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 کوئی بات نہیں۔ ہم ویسے بھی دنیا میں جانتے ہیں، جہاں سے بچن صاحب کھڑا ہوتا ہے، ہاں۔ اور لائن وہیں سے شروع ہوتی ہے۔ شان بھائی، سپر سٹار شان مووی ایکٹر، ماشاءاللہ، فرام پاکستان۔ شان بھائی، پلیز آپ ڈائلاگ ڈلیوری کیجیے، دوستوں کی نذر کیجیے۔ کیجیے شان بھائی، شان بھائی، پلیز، پلیز۔ اوئے سُݨ اوئے، نبی پاک دا، اوئے گجراں دے کوئی خاص کرم ہئی، ہرا پاندے آں، چٹا چوندے آں، ہائے۔ کوئی اوکھی گھڑی آ ہی جائے، اوئے گجر یاریں پچھے جان دے دینی، اوئے کوئی مصطفیٰ، گجر یاریں کݙی تار نہیں بݨاندے۔ مصطفیٰ، اوئے میں تھاݨے نہ ڳیا، اوئے مینوں اکچاری گجر کنے کہݨا ہئی، کنے کہݨا ہئی۔ ارے نہ شان بھائی نہ۔ ارے ہمیں بہت ڈر لگتا رے، آپ ایسی بات نہ کریں، اے دکھتا رے۔ نہیں، نہیں، شاہ رخ خان صاحب، پلیز آپ شان بھائی کو ڈسٹرب مت کیجیے۔ ارے بچن صاحب، آپ ایسی بات نہ کریں۔ ہاں، میں کچھ بولوں گا، آپ سنیں گے۔ اور آپ کچھ نہیں کہنا ہے۔ اے پارو، اے پارو، یاد آتی رے۔ اوئے شان بھائی، پلیز، شاہ رخ بھائی، پلیز ایسی بات مت کیجیے۔ اور یہاں پہ پارو کہاں سے آ گئی بیچ میں؟ ارے بچن صاحب، یہی تو آپ کو پتا نہیں، محبت کے راز ہے۔ آپ سمجھے نہ سمجھے، اے ادھر درد ہوتا رے، اے ادھر دکھتا رے۔ جی، جی، شاہ رخ بھائی، بالکل۔ شان بھائی، پلیز۔ اوئے صاحب، اوئے ڳل سُݨ لے۔ ہائے۔ اوئے منڈے نوں روک دے، اور نہیں تو اوئے گجر وحشی ہو جاݨا ای، وحشی ہو جاݨا ای۔ جی دوستو، thank you so مچ۔ پسند آئے تو ضرور بتانا، جی نہ پسند آیا پھر بھی ضرور بتانا۔ ماشاءاللہ، کیا ہی بات ہے، خوبصورت آواز تہاݙی نذر پیش کیتے نے۔ ماشاءاللہ، بہت ہی ساکوں تے مزہ آئے، اور تہاکوں انشاءاللہ امید ہے ٻہوں ہی مزہ آیا ہوسی، اور ساکوں کمنٹ لازم ݙسیسو اور حوصلہ افزائی کریسو۔ انشاءاللہ تہاکوں ٻہوں پسند آیا ہوسی۔ اکبر سلطان ساݙے نال موجود ہن، مختلف فلمیں دے وچ اداکاری کر چکن، مختلف قسم دے ڈائیلاگ، مختلف زبانیں دے وچ اور مختلف اداکاریں دی آواز اپݨے اندر پیدا کریندن۔ اساں اکبر سلطان کنے ہݨ کیا آکھسوں، ساکوں کجھ نہ کجھ اپݨی ایکٹنگ، جیڑھے ایکٹر تہاݙی پسندیدہ ایکٹر ہن، انہاں دی تھوڑا جیہاں آواز ایویں چینج کریسو وائس ڈائیلاگ دے وچ۔ اوئے ڈپٹی، اوئے جا، چلا جا، چلا جا۔ اڄ ہک ہک ویری اسی مار ݙیݨا ڈپٹی۔ اوئے مار ہی ݙیݨا ہے۔ اوئے، ہک ڳل یاد کر لئیں۔ اوئے تسی یار ہاں، اوئے یار مار نہیں ہاں۔ واہ واہ۔ ہائے۔ یہ ماشاءاللہ شان صاحب، لیکن آپ کی آواز ہمیں بہت زیادہ اچھی لگی۔ ویسے ہم دوستوں کے شکر گزار ہیں، ویسے دوست ہمیں پسند کرتے ہیں، ویسے بھی سب کو معلوم ہے جہاں سے بچن صاحب کھڑا ہوتا ہے، لائن وہیں سے۔ اے بچن صاحب رے، آپ ایسی بات نہ کریں نا۔ ارے، ارے شان صاحب کو دیکھیں، آپ پھر بات کریں۔ نہیں، نہیں، شاہ رخ خان صاحب، ایسی بات نہیں ہے۔ شان صاحب ویسے بھی ماشاءاللہ اچھا آرٹسٹ ہے، وہ کچھ نہ کچھ بول بھی سکتا ہے۔ اے دوست آ گیا رے، اے ارون رے، اوئے کہاں چلا گیا رے؟ یہ جناب، بالکل ارون صاحب آ گیا۔ شان صاحب، آپ پلیز کچھ نہ کچھ کہیے دوستوں کو، اور آپ کی آواز سننا چاہتے ہیں، کچھ بولیے۔ ماشاءاللہ، ہمارے پیارے دوست۔ واہ واہ۔ ٹھیک ہے۔ آگے آپ بولیں۔ غفار خان بگلانی صاحب۔ مہربانی۔ اساں اڄ انہاں دی جاہ تے آئے ہوں۔ محبتاں۔ انہاں دی ساݙی ٻہوں عزت کیتی اسیں۔ ساکوں چاہ پاݨی، ایندی جاہ ہے، بیٹھک ہے۔ واہ واہ۔ ٻہوں اخلاق والا بندہ۔ ہݨ غصے اچ کھڑو اکبر سلطان۔ اوئے چاچا۔ اچھا۔ اوئے جا، ہٹ جا چاچا، ہٹ جا۔ واہ واہ۔ اوئے مینوں اجازت دے۔ ہائے۔ اڄ ہک ہک ویری مار ݙیݨا چاچا۔ اوئے مار ݙیݨا ہے۔ واہ۔ دس ہے، دس۔ نہیں، نہیں، شان بھائی، ایسی بات مت کیجیے، پلیز۔ ہم آپ کو کیا بتائیں؟ آٹومیٹک اپݨے تے ول جاندے۔ ویسے ہم سب بتائیں گے آپ کو۔ گلاس لیا میں پاݨی پیواں، ہاں۔ اور شاہ رخ خان صاحب، پلیز آپ بتائیے۔ ہائے رب دی سونہہ، کوئی تیرے ول اکھ چک کے ویکھیا۔ واہ۔ اوئے پہلے ہک ہی ماریا سی، اوئے ہݨ سارے مار دیاں گا، اوئے مار دیاں گا۔ او تاری، او جا، چلی جا تاری، چلی جا۔ اوئے ذلے شاہ نہیں مانا تاری، چلی جا۔ واہ۔ دس اے، اے توں ساݙی تاری ول اکھ ویکھیا ای، اوئے تیری میں اکھ ہی کڈھ دیاں گا، اوئے۔ دس۔ اوئے یار بݨ ڳئے، یار مار بݨ ڳئے۔ اوئے تیرے نال اسی گل نہیں کرنی، جا گل نہیں کرنی۔ کیا بات ہے۔ کھلو اے کتھائیں۔ اوئے ٹھنڈ پا ݙتا ای صاحب۔ واہ۔ اوئے ٹھنڈ پا ݙتا ای۔ اوئے ویرے نوں وی یار بݨا کے، اوئے یارے نوں ویر بݨا کے، اے گل کر کے ساݙا کلیجہ دکھائی ݙتا ای۔ اوئے دکھائی ݙتا ای۔ دس اے، دس۔ Thank you so مچ دوستو، یہ ہنسی مذاق تھی، لیکن آپ دوستوں کو پسند آئی تو آپ ضرور انشاءاللہ سپورٹ کرنا اور اس کو فالو کریں اور آپ کلپ دیکھیں، آپ سب کو اچھا لگے تو ضرور بتائیں۔ کوئی اس میں مسٹیک ہو وہ بھی آپ ضرور بتائیں، کیوں آگے والی ہم ویڈیو کچھ اچھا کر سکیں، اچھا بنا سکیں۔ Thank you so مچ۔ شکریہ اکبر بھائی، بڑی مہربانی اکبر سلطان، اللہ مولا تہاکوں سلامت رکھے۔ دوستو، اے ہک تھوڑا جیہاں چند منٹ دی حاضری ہئی، مکمل ویڈیو اساں ولا کجھ ݙینہہ دے بعد اپلوڈ کریسوں۔ اکبر سلطان دی تساں او وی سݨسو، انشاءاللہ ٻہوں تہاکوں پسند ہوسی۔ ساݙے بھرا غفار بھائی وی ساݙے نال موجود ہن، سرائیکی سنگر، انہاں the channel وی ہے سرائیکی رونق، ضرور ݙیکھسو، ضرور شیئر کریسو۔ بڑی مہربانی دوستو، محبتاں، اللہ مولا تہاکوں سلامت رکھے۔ انشاءاللہ اکبر سلطان دی ویڈیو اساں ول کجھ ݙینہہ دے بعد۔